مرة أخرى. غنكملو التصحيح ديال الباك 2012. كنا صححنا التمرين الأول كيتعلق بليزانتيغرال، أو بالنسبة لكم نتوما هاد العام لي بريميتيف، معندكمش الانتيغرال. مثلا هداك السؤال الأول غادي يقولك مثلا بين أن الدالة كتحول ثم حدد اون بريميتيف ديالها تو سامبلومون بلا ما تحسب الانتيغرال. التمرين الثاني غادي نجاوبو عليه تا هو، ولكن كنا بدينا هاد التمرين الثالث داكور على 9 نقاط ونصف، وجاوبنا على السؤال الأول والثاني. دابا نجاوبو على السؤال الثالث اللي هو premièrement montrer que la dérivée de f, يعني f' de x vaut moins 1 sur x carré plus 2 sur x. Allons-y. Alors, on va répondre à la troisième question. Et on va calculer petit a f' de x, c'est-à-dire la dérivée de la fonction. Alors, la fonction y est moins 1. Alors c'est flou, je vais attendre un peu. Voilà. Moins 1 plus 1 sur x plus 2 fois ln x prime. Alors la dérivée de cette fonction هي la dérivée الأولى ديال moins 1 زائد la dérivée ديال 1 sur x زائد 2 fois la dérivée ديال ln x. Moins 1 étant une constante, sa dérivée est nulle. Alors 1 sur x, la fonction الثانية, c'est une fonction usuelle, يعني مرجعية. La dérivée ديالها حسب في هذاك الجدول غتلقاو هو moins 1 sur x carré. و ln x طبعا هي واحد على x، la dérivée ديالها إذا مضروبة في جوج غتولي جوج على x. D'accord. Pardon, la fonction عندنا ماشي بلوس موان، هادي موان. دونك هنا غتكون عندنا موان، دونك هنا عاوتاني موان. فوالا. Il faut faire cette correction لأن la fonction اللي خدمنا بها هي هادي من الأول. فوالا. Donc là je vais factoriser par moins 1. ها هو هنا غادي يبقى واحد على x carré plus 2 sur x. فوالا. هادي هي لا ديريفي اللي مطلوبة حنا لقيناها. داكوغ. هاهي ب ودرس الإشارة ديال المشتقة وجدول التغيرات، يعني لو سين دو اف بريم et le tableau de variation. Allons-y. Alors quel est le signe de f' de x? ها هي f' de x. تعرفوا بأن x راه بوزيتيف من الأولى، دونك 1 sur x carré 1 sur x carré راه بوزيتيف، اي 1 sur x تا هو بوزيتيف، دونك هادو جوج بوزيتيف، دونك المجموع تاعهم بوزيتيف، مضروب في ناقص واحد نيجاتيف، دونك 1 sur x carré plus 2 sur x positif. Par conséquent, moins 1 sur x carré plus 2 sur x, il est négatif. وهذه هي la dérivée. Donc احنا لقينا la dérivée عندها un signe constant على r plus étoile. Elle est toujours négative. D'accord? Donc بما أنها négative, ça veut dire que f est quoi? Elle est strictement décroissante sur tout l'intervalle 0 plus l'infini. Donc il y a un tableau de variation. كيفاش غادي يكون؟ غادي يكون على الشكل التالي. الخانة الأولى دائما تنخصوها لا ديريفي بيان سور. الخانة الثانية لا فونكسيون اف. الوغ طبعا على المجال التعريف اللي هو 0 بلس انفيني. داكوغ. الإشارة اللي لقينا دابا هي نيجاتيف ديال لا ديريفي، وقلنا لا فونكسيون هي ستريكتومون ديكرواسونت. ونذكرو بلي ليميت اللي لقينا في 0 بلس ونزيدو واحد العمود هنا في صفر، لأن الدالة معرفاش في صفر عندنا. داكوغ.
في لا ليميت ا دروات دو زيرو الى عقلتو راه لقينا اظن بلوس لانفيني، فوالا بلوس لانفيني، اذا نكتبها هنا، و في بلوس لانفيني اظن كنا لقينا شحال موان لانفيني، فوالا موان لانفيني. هذا هو الطابلو دو فارياسيون.